ها ان ٽيم تي هڪ پهچندا، ٻيو وري مهمانن لاء کٽ به وٺان. خبر نٿو پاڙي وارا ڪهڙا آهن. وٺي هيٺ سمهاريو نه پوء مهمان هڪ ته ٻڌن نه وري. وڃان ٿو پوء ڏسون ملي الائي نه. ته لڳي ويندو آ مان کي. مان وڃان ٿو بي. ڪنهن ڏي وڃان؟ احد ڏي ٿو وڃان. ڏسان ٿو. ها فون به وتي آ هاڻي 3 مهينا گذري ويا ته وتي هاڻي هي وٺي ريڊمي آ ايم الائي ڇا نڀاڳي جو نالو آ بس آيم ته پوء ڏيکاريندومانء بس زبردست فون آ اي وي آء پي ها ها ڇا ڪيميرا ته ايڏي ڀلي اٿئي تون صفا شيدو آ تو ڪهڙو اڇو ڪندي ها ٺيڪ آ ٺيڪ آ آيم ته ڏيکاريندومانء. وڃانس ته اٿو يار الله ڪري ڏي گهران ته موڪليائون ڏسونس ٿا. اسلام عليڪم. وعليڪم السلام. هيڏا فري آ فري آ. اسلام عليڪم. وعليڪم السلام. مان ته يڪو سائين نه نٿي آيان وڃان ٿورو حال وال ڪري اچان سائين الائي ڪهڙا سورن ۾ آ پڇان ٿي. هيڏا مهينا هاڻي سڪون ۾ وري هاڻي منڊي ڏيکاري ٿي سور ته هاڻي ٿيندا. سائين خبر اٿو پاڙيسرين جا نه وڏا حق اٿو جيڪو پاڙيسرين جو حق ٿو نڀائي نه خوش ٿو رکي انهن کي بنگلو ٿو مليو جنت ۾ وڏو. ها اي جنت ۾ بنگلو ماکي سائين نه هيو خبر چڱو ٿيو ٻڌايو آهي جنت ۾ بنگلو سائين ٻڌايو سائين الائي ڪهڙو ڪم آ حڪم ڪيو. فون سائين ڏٺي توهان جي ڏاڍي ڀلي اٿو هي نه ريڊمي نوٽ 10 آ نه. اڙي ها روڊ ريڊمي نوٽ 10 هي اوڙي هڪڙو همراهه پڇي پيو فون ڪهڙي اٿئي. سٺو ماڊل آ سٺو ماڊل. ها مان چيومانس يار نالو نه پيو اچي. ها ٻيو سائين اهو ته. الائي ڪهڙو ڪم آ سائين توهان جو آيا آهيو اڄ الائي پنهنجا پير کڻي هتي آيا. ڪم نه سائين. حڪم ڪر حڪم ڪيو سائين حڪم. حڪم نه سائين حڪم هڪڙو ننڍڙو عرض آ صفا ننڍڙو آ. ها سائين وري الائي. پاڙيسرين جي باري ۾ صفا ننڍڙو عرض آ. سائين ٻڌايو ٻڌايو. اهو سائين اهو انشاء الله ٿي ويندو توهان کان اهو ڪم. پر ڇا آهي جو سائين منهنجا مهمان آيا آهن رهڻ 4-5 مهمان آهن. 4-5 مهمان پوء معنيٰ هاڻي انهن کي مان پنهنجي اوطاق ۾ رهايان بابا توهان جا مهمان آهن يار توهان ڄاڻو وڃي مان ڇو پنهنجي اوطاق ۾ سمهاريان ني. سائين ڳالهه ته ٻڌو پوري ته ڳالهه ٻڌو توهان کي ڪين ٿو چئي توهان رهايو 4-5 مهمان آهن هڪڙي کٽ ٿي کٽي. کٽ وٺڻ آيو مان توهان کان. مانکي کٽ ڏيو ته مان سمهان. کٽ؟ مان کان کٽ وٺڻ آيو آهيان. اي وڏو قهر ڪري ڇڏي اي کٽ نه گهرين ها. دل گهرين ها ڪڍي ڏيان ها بس. اي. سائين 8-10 کٽان. 8-10 ڪاڏان آهن 2 کٽان آهن 2. هڪ تي هاڻي ويٺو آهيان هڪ هو پئي آهي. بابا هڪڙي مانکي ڏيو آهي. سائين توکي جو ڏيون ته اسان 4 ماڻهو ٻن کٽن تي سمهندا آهيون سوچ ڪيئن سمهندا هونداسين. کٽ گهرڻ رهندو آهيو ۽. خبر ٿي اسان سمجهندا ڪيئن آهيون ڪهڙي من ڪيئن سائين ٻه زال مرد سائين ائين ناهي نه ائين ناهي بابا ائين ناهي هاڻ ڳالهه ٻڌو ٻه کٽ آهن هڪ ان تي جيڪا جنهن تي ويٺو آهيان هاڻي ان تي مان ۽ منهنجو بابو سمهندا آهيون ٻي کٽ ان تي مان واري گهر واري ۽ مان واري ماء سمهنديون آهن پوء هاڻي مان توکي کٽ ڏيان ته پوء اسان سائين هيڏي ڏسو هيڏي ڏسو معافي منهنجي مان کي کٽ نه کپي توهان جي نه ڏيو مان کي کٽ آهي به نه هڪڙي صلاح سمهو ته سائين ڍنگ سان نه. کٽ نه ڏيو سمهو ٿورو ڍنگ سان سائين ٿورو سوچو ان لاء يار.